السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجی جوڑ و وش ئے۔ سجیناں چہ ساری اگاں انگت تک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو چینل ءَ سبسکرائب بکن ئے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجن ئے۔ مرچی من شمے واسطہ آرتا بہائی گدانی شر شر ڈیزائن، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ سجیناں چہ ساری ءَ اے ناسی رنگے سوٹیں، پر پریں گد جند شہناز مہنازیں۔ تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان اور ایشی قیمت ایں 55,000 اور ایشی زی مشین ئیگاں۔ او چلکوئی بھی مشین ئیگاں۔ ایشی علاوہ اے سوٹیں، اے بھی سک وشیں سوٹیں۔ تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان، گوشان انگت تک تیار نہیں، لیکن ہمیشی گوشان گونا اور ایشی قیمت ایں 57,000۔ گدے کلر بھی سک خوبصورت ایں۔ اور ایشی علاوہ اے سوٹیں، ایشی دوچ سک صاف آں۔ او ٹو پیس سوٹیں، بزاں گوشانی پر نیستیں، پشک شلوار آں۔ اور دوچانی بچارے، دوچی سک زیادہ صاف آں۔ نزدیک چہ بھی فوٹو استے ایشی ءِ۔ اور اگاں کسے زورگ لوٹی تے گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے، ڈی ایم کنگ واسطہ شمارا I D لوٹی جو کہ ڈسکرپشن باکس ءِ توکا ایں۔ ایشی چہ علاوہ بھی شرے شرے ڈیزائن ہے، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے، اے شمے نیمگا چہ دوستی محبت ایں۔ ایشی بانک کریمہ باز خوبصورت دوتکا، باز سک پر پریں اور ایشی قیمت ایں 1,08,000۔ تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان، ناپ انتیں 6 بہ 40۔ و ایشی علاوہ اے سمپلیں گداں، لتیں کلرانی گد انگت تک موجود آں، اگاں کسے زورگ لوٹیتیں گڑا ایزی طریقہ ہمیشیں، شما منا ڈی ایم بکنے انسٹا ءَ۔ اور مرچی واسطہ ہمیچو، باندا ملے یک نوکی ویڈیو گما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔